رحمۃ اللہ علیہ، آپ وی وݙے کامل ولی گزرین۔ آپ فرمائے نے جو ہک موقع گھر وچ ہووے تے ہݨ اٹا ہووے تے پاک بی بی آکھے جو سئیں کھاوݨ کیتے اٹا تاں ہے پیا، لیکن نہ بھاڄی ہے، نہ میں کنے ماچس ہے جو بھا ٻالاں، اے اٹا رسا رکھیم، ایندا خیال کریجو ہمسائیں دے گھروں ایویں میں بھا ٻالی تے چئی آواں، تے ذرا روٹی تاں پکاؤں چا۔ فرمائے نے اڄݨ گھر والی ڳئی ہے، ایݙوں کہیں صدا ماری ہے، ہے کوئی جیڑھا رب دے ناں تے میکوں کجھ ݙیوے؟ آپ فرمائے نے یار ہݨ ولا اڄݨ بھا ٻلیسیں، روٹی پکیسیں، دیر تھی ویسے، اے سارا اٹا توں چئی ونڄ، توں ہی کھا، ٻالیں کوں کھوا۔ جݙاں گھر والی آئی ہے، ݙیکھ تے آکھے سوہݨا، بھا تاں چا آیاں تے اٹا؟ فرمائے نے او تاں میں اللہ سئیں دے ناں تے ݙے ݙتے۔ انہاں آکھے واہ سئیں واہ، چلو ہک روٹی ݙیو ہا، ݙو روٹیاں ݙیو ہا، تہاں وی بکھے ٻیٹھو، میں وی روٹی کائنی کھادی، سارے دا سارا ہوندے ناں تے ݙتی۔ فرمائے نے صبر کرو، فرمائے نے قسم رب دی، تھوڑی دیر تھئی اے، کہیں کونڈی کھڑکائی اے، جݙاں ولی کونڈی لہائی اے، آہدے سئیاں فلانا زمیندار خیرات چلائی ٻیٹھے، تہاکوں سݙݨ دی ڳالھ بھل ڳئی ہے، پہلے ٹوکا بھاڄی دا بھڄوائی ٻیٹھے، روٹیاں وی عطا فرمائی ٻیٹھے۔